السلام علیکم۔ سنگت دا نیازمند نکا زمیندار سنگت، کیویں حال ہن؟ ٹھیک ہے، خوش ہے؟ سنگت، آیا کھڑا ہے جوان کدو پٹݨ تے، اوندے کولوں پچھدے ہیں کیویں ریٹ ہے، کیویں ہے، پچھدے ہیں کیا ریٹ تے وکدے پن، کیا ریٹ تے نہیں وکدے پئے۔ اوندے کولوں حال حقیقت گھندے ہیں۔ سنگت، کدو چیک کرو، فل وݙے تھئے پن تے ہݨ وکدے ہی کھڑن تے ہݨ ریٹ تھوڑا بڑا ہݨ کوئی چڑھے تے ہݨ کجھ گزارا تھیندا پئے۔ کدو فل وݙے تھئے پن تے ڄلو ݙیکھاں، اے بندہ کدو پٹیندا کھڑے۔ سنگت چیک کرو، پٹے پن، یکی لائن وچ پٹیندا ویندا تے ولا آخر تے جلے پٹ گھندے او ویلے پچھے نکی نکے ڈھوندے۔ شاپر ہن پئے اوندے وچ۔ کدو پٹی کھڑے ہن، میں اپݨی حال حقیقت گھندے ہیں، حال ویندے ہیں۔ حال گودا کیویں وکدے پن؟ ہیں؟ حال نہیں وی ݙتا، کیویں وکدے پن؟ اوندے کولوں پچھ گھدے سے سنگت، کدو وکدے کائنی پئے، ریٹ ہے کائنا۔ اوں آکھے تاں سروں ہے وکدے ہی کائنی پئے، اندروں بیٹھک بھری پئی ہے۔ اے ݙتے سی انہیں چئی ونڄو کوئی چار پوا ہے چا۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، کوئی پیسوں چا۔ گودا او ݙسی پیا ڄݨو بیٹھک ڈٹی پیا کجاں دی۔ حال بھائی تیں چوکھے کدو گھنݨے؟ ترائے گھنݨے۔ اچھا، اوݙے او وچیندا کھڑے، اوں کولوں گھنی چا۔ بیٹھک کے لاتھن۔ آ بیٹھک دا دروازہ تے کھلوا ڳیا۔ ایݙو ݙیکھو سنگت، کدیاں the rate ہے کائنا، مردے ہیں ݙسو۔ درے لڳے لاتھن۔ کیا کروں میں سنگت؟ سنگت ہݨ مردے نہ، کوئی ریٹ ہے نہ کشا۔